السلام عليكم ورحمة الله وبركاته. ഇൻഷാ അല്ലാഹ് ദിവസവും നമ്മൾ ചൊല്ലി വരാറുള്ള സ്വലാത്തിന്റെ മജ്‌ലിസിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്‌ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. إلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة جميع الأنبياء والمرسلين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة جميع الأنبياء والمرسلين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة أزواج رسول الله صلى الله عليه وسلم وأولاده وجميع أهل بيته أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة أزواج وإلى حضرة جميع أصحاب البدريين وسائر الصحابة كلهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة جميع صحاب البدريين وسائر الصحابة كلهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة جميع الأقطاب والأغياس والأولياء والشهداء من لدن آدم نبي عليه السلام إلى يوم القيامة من الجن والإنس ذكرا وأنثى أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم
صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة آبائنا وأمهاتنا وسائر أقاربنا وجميع المسلمين والمسلمات كلهم أجمعين الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة تاج العلماء قدس الله سره العزيز، وإلى حضرة أم أستاذ قدس الله سره العزيز، وإلى حضرة بصورة قدس الله سره العزيز، وإلى حضرة سيم ولي الله مربودي قدس الله سره العزيز، وإلى حضرة عاشق الرسول كندور أستاذ قدس الله سره العزيز، وإلى حضرة سيد يوسف الجيلاني ويلتور تقلقاب قدس الله سره العزيز، وإلى حضرة سيد علوي منفرمي قدس الله سره العزيز كلهم أجمعين الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. പ്രിയമുള്ള സഹോദര സഹോദരിമാരെ, നമ്മളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ നമ്മുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കൾ, സഹോദര സഹോദരിമാർ, കൂട്ടുകാർ, നാട്ടുകാർ, ബന്ധുമിത്രാദികൾ, അയൽവാസികൾ, വെള്ളിപ്പമാർ, വെള്ളിമ്മമാർ, അങ്ങനെ തുടങ്ങി ആരൊക്കെ നമ്മളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ അവർക്കൊക്കെ വേണ്ടിയിട്ട് ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു ഫാത്തിഹ ഓതി നമുക്ക് ഹദിയ ചെയ്യാം. അൽ ഫാത്തിഹ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الله سبحانه وتعالى നമ്മളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ ആരൊക്കെയുണ്ടോ അവിടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് ഇതിൻ്റെ എല്ലാം മിസ്ലി സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വിശാലമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അവിടെ എല്ലാവരുടെയും ഖബറിൽ നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് പരിശുദ്ധമായ റമളാനിലെ 21-ാമത്തെ നോമ്പ് നമ്മളുള്ളത്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് നോറ്റ നോമ്പുകളും സൽക്കർമ്മങ്ങളൊക്കെ സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് നന്മ തിന്മകൾ തൂക്കുന്ന തുലാസിൽ ഭാരം തൂങ്ങുന്ന കലിമത്ത് നാവിന് ചൊല്ലാൻ വളരെ എളുപ്പമുള്ളതും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആലക്ക് ഏറ്റവും പ്രിയമുള്ളതുമായ രണ്ട് കലിമത്തുകളാണ് സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അലീം എന്ന ദിക്ർ. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ആത്മാർത്ഥമായിട്ട് ചൊല്ലുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അതുക്കാവുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് മുറാദുകളൊക്കെ നിറവേറ്റി തരുമാറാകട്ടെ. ആമീൻ. സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അലീം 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 സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അലീം
سبحان الله وبحمده سبحان الله العظيم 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 سبحان الله وبحمده سبحان الله العظيم
سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ തസ്ബീഹുകൾ ഞങ്ങളിൽ നിന്ന് റബ്ബേ നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഒരു ദിവസം ഈ തസ്ബീഹ് 100 തവണ ചൊല്ലിയാൽ അവന്റെ ചെറുപാപങ്ങൾ കടലിലെ നിരക്കണക്കിനുണ്ടെങ്കിൽ പോലും പൊറുക്കപ്പെടുമെന്നാണല്ലോ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ പഠിപ്പിച്ചു പറഞ്ഞു വന്നത് ഖുർആനല്ലോ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ 100 പ്രാവശ്യം ചൊല്ലിയ ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ റമളാനിൽ അവസാനത്തെ 10 ഞങ്ങൾ ചൊല്ലിയത് അല്ലാഹുവേ നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ചെറുതും വലുതുമായ എല്ലാ ദോഷങ്ങളുമെല്ലാം നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി തരണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ അറിഞ്ഞും അറിയാതെയും രഹസ്യമായും പരസ്യമായും ചെയ്തു പോയ സർവമാന തെറ്റുകുറ്റങ്ങളുമെല്ലാം നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി തരണേ അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും എല്ലാ ഹലാലായ മുറാദുകളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഹാസിലാക്കി തരുമാറാകട്ടെ. വിഷമങ്ങൾ, പ്രയാസങ്ങൾ, ദുഃഖങ്ങൾ, സങ്കടങ്ങളൊക്കെ നീക്കി റാഹത്തും സന്തോഷവും മനസ്സമാധാനവും നൽകുമാറാകട്ടെ. ഇതിനു വേണ്ടി സഹകരിക്കുന്നതിലേക്ക് ചെയ്യുന്നത്, ഷെയർ ചെയ്യുന്നത്, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകുന്നത് എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂലാക്കട്ടെ. അർഹമായ പ്രതിഫലം ഇരു ലോകത്തും നൽകുമാറാകട്ടെ. മരണപ്പെട്ടു പോയുടെ ഖബറിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിന്റെ എല്ലാം മിസ്ല സവാബ് നൽകുമാറാകട്ടെ. آمين برحمتك يا أرحم الراحمين إن شاء الله. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير إن شاء الله. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد
وهو على كل شيء قدير. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ, അല്ലാഹുവേ നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹുവേ ദിക്റിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാവിധ ആഫത്തുകളും മുസീബത്തുകൾ ഇടങ്ങേറുകൾ പൈശാചികമായ ശർറുകളൊക്കെ തൊട്ട് നീ കാക്കണേ ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ പറഞ്ഞു തന്ന നമ്മോടൊക്കെ ധാരാളം ചൊല്ലാൻ വേണ്ടി പറഞ്ഞ ദിക്റാണ് ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹ്. ഈ ഒരു ദിക്ർ സ്വർഗ്ഗത്തിലെ നിധികളിൽപ്പെട്ട ഒരു നിധിയാണ്. ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹ് എന്ന് ധാരാളം വർദ്ധിപ്പിക്കുന്നവർക്ക്, കൂടുതൽ ചൊല്ലുന്നവർക്ക് ഈ ദിക്ർ 70 രോഗത്തിനുള്ള മരുന്നാണ്. ടെൻഷനുകൾ മാറിക്കിട്ടാൻ, പ്രയാസങ്ങൾ, പ്രതിസന്ധികൾ, സങ്കടങ്ങൾ, ദുഃഖങ്ങളെല്ലാം മാറിക്കിട്ടാൻ വളരെയധികം എഫക്റ്റീവായിട്ടുള്ള ദിക്റാണ് ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹ്. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ചൊല്ലിക്കോളൂ. لا حول ولا قوة إلا بالله، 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 لا حول ولا قوة إلا بالله. അല്ലാഹുവേ ദിക്ർ ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ദിക്റിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാവിധ ടെൻഷനുകൾ നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ പങ്കെടുക്കുന്നവരിൽ പലവരും ഒരുപാട് ടെൻഷനുകളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ എല്ലാവരുടെയും എല്ലാവിധ ടെൻഷനുകൾ നീ മാറ്റിത്തരണേ അല്ലാഹ്. ഈ ദിക്റിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് സർവ്വ രോഗങ്ങൾക്ക് നീ ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. ജീവിച്ചിരിക്കുന്ന ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കൾ അല്ലാഹുവേ പരിപൂർണമായ നീ നൽകണേ റഹ്മാനേ. ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും പ്രതിസന്ധികളും തടസ്സങ്ങളും കെട്ടിക്കൊടുക്കുകളും എല്ലാം നീ റാഹത്തും സന്തോഷവും മനസ്സമാധാനവും നൽകണേ അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ ചൊല്ലിയിരുന്ന നമ്മോടൊക്കെ ചൊല്ലാൻ വേണ്ടി പറഞ്ഞ പ്രയാസങ്ങളും പ്രതിസന്ധികളും നേരിടുന്ന സമയത്ത് ഹബീബായ തങ്ങൾ ചൊല്ലിയിരുന്ന ദിക്റാണ് ദുആഉൽ കർബ്. പ്രിയമുള്ള സഹോദര സഹോദരിമാരെ, പ്രയാസങ്ങളും പ്രതിസന്ധികളൊക്കെ മാറിക്കിട്ടാൻ വേണ്ടിയിട്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ
ചൊല്ലിയിരുന്ന ദിക്ർ ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ഒരു 3 തവണ ഇൻഷാ അല്ലാഹ് ചൊല്ലാം. അല്ലാഹുവേ ദുആഉൽ ഖർബിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് എല്ലാ പ്രയാസങ്ങളും വിഷമങ്ങളും എല്ലാം നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നീ പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാഹ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. അല്ലാഹുവേ ദുആഉൽ ഖർബിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് എല്ലാവിധ ആഫത്തുകൾ മുസീബത്തുകൾ ഇടങ്ങേറുകൾ പൈശാചികമായ ശർറുകൾ എല്ലാം നീക്കി റാഹത്തും സന്തോഷവും മനസ്സമാധാനവും നൽകണേ അല്ലാഹ്. പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും പ്രയാസങ്ങൾ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഇതിനു വേണ്ടി ചിലവഴിക്കുന്ന സമയവും ആരോഗ്യം സമ്പത്തെല്ലാം റബ്ബേ നീ റഹ്മാനെ അല്ലാഹു അതിന്റെ ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു എല്ലാ വിഷമങ്ങളും നീ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഇതിന്റെ എല്ലാം മുസ്ലിം സവാബ് മരണപ്പെട്ടു പോയി ഇവിടെ ഖബറിൽ നീ നിന്റെ ഒക്കെ സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ്. ഇൻഷാ അല്ലാഹ് ജീവിതത്തിൽ സന്തോഷം അതുപോലെ തന്നെ പ്രയാസം നീക്കിട്ടാൻ ബറക്കത്തുണ്ടാവാനും ഒക്കെ വേണ്ടിയിട്ട് ഇൻഷാ അല്ലാഹ് 33 തവണ അസ്തഗ്ഫിറുല്ലാഹ വ അതൂബു ഇലൈഹി ഹസ്ബിയല്ലാഹു വ നിഅമൽ വകീൽ ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ചൊല്ലിക്കോളും. ആത്മാർത്ഥമായിട്ട് ചൊല്ലുക. ജീവിതത്തിലെ പ്രശ്നങ്ങളൊക്കെ മാറിക്കിട്ടാൻ വേണ്ടിയിട്ട് അസ്തഗ്ഫിറുല്ലാഹ അസ്തഗ്ഫിറുല്ലാഹ വ അതൂബു ഇലൈഹി حسبنا الله ونعم الوكيل. استغفر الله وأتوب إليه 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 حسبنا الله ونعم الوكيل. استغفر الله واتوب اليه حسبنا الله ونعم الوكيل. استغفر الله واتوب اليه حسبنا الله ونعم الوكيل. استغفر الله واتوب اليه حسبنا الله ونعم الوكيل. استغفر الله واتوب اليه
حسبنا الله ونعم الوكيل استغفر الله واتوب اليه حسبنا الله ونعم الوكيل استغفر الله واتوب اليه حسبنا الله ونعم الوكيل استغفر الله واتوب اليه حسبنا الله ونعم الوكيل استغفر الله واتوب اليه حسبنا الله ونعم الوكيل استغفر الله واتوب اليه حسبنا الله ونعم الوكيل استغفر الله واتوب اليه حسبنا الله ونعم الوكيل استغفر الله واتوب اليه حسبنا الله ونعم الوكيل استغفر الله واتوب اليه حسبنا الله ونعم الوكيل استغفر الله واتوب اليه حسبنا الله ونعم الوكيل استغفر الله واتوب اليه حسبنا الله ونعم الوكيل استغفر الله واتوب اليه حسبنا الله ونعم الوكيل استغفر الله واتوب اليه حسبنا الله ونعم الوكيل استغفر الله واتوب اليه حسبنا الله ونعم الوكيل استغفر الله واتوب اليه حسبنا الله ونعم الوكيل استغفر الله واتوب اليه حسبنا الله ونعم الوكيل അല്ലാഹുവിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാ പ്രശ്നങ്ങൾക്കും നീ പരിഹാരം നൽകണേ അല്ലാഹ് ജീവിതത്തിന്റെ ഉടനീളം നീ ഖൈർ ബർക്കത്ത് സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ് അല്ലാഹു എല്ലാ കെട്ടുകൊടുക്കുകളും എല്ലാ പ്രയാസങ്ങളും നീക്കി റാഹത്ത് സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ് آمين برحمتك يا أرحم الراحمين إن شاء الله سيد الاستغفار المولى دعونا നമുക്ക് ചൊല്ലാം സയ്യിദ് الاستغفار ആരെങ്കിലും ഒരാൾ നല്ല വിശ്വാസത്തോടെ ദൃഢമായ ആത്മവിശ്വാസത്തോടെ മനസ്സറിഞ്ഞ് ചൊല്ലിയാൽ രാവിലെ ചൊല്ലിയാൽ വൈകുന്നേരത്തിന് മുമ്പ് മരണപ്പെട്ടാലും ഒരാൾ വൈകുന്നേരം ചൊല്ലി പ്രഭാതത്തിന് മുമ്പ് മരണപ്പെട്ടാലും സ്വർഗത്തിന്റെ അവകാശങ്ങളിൽ പെട്ടവനാണ് ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ഒരു 3 തവണ ഇൻഷാ അല്ലാഹ് സയ്യിദ് ഇസ്തിഗ്ഫാർ ചൊല്ലുക بسم الله الرحمن الرحيم اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على أهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت അല്ലാഹുവേ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് കാമിലായ ഈമാനോട് കൂടിയുള്ള മരണത്തിന് കാരണമാക്കണേ അല്ലാഹ് ഞങ്ങൾ ഒരുമിച്ച് ചൊല്ലിയത് ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ നീ കാമിലായ ഈമാനോട് കൂടിയുള്ള മരണം നൽകണേ അല്ലാഹ് ആഖിബത്തിന് നന്നാക്കി തരണേ അല്ലാഹ് ഈമാൻ സലാമത്താക്കി തരണേ അല്ലാഹ് ഈമാൻ തെറ്റിപ്പോകുന്ന മരണത്തെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാഹ് കാഫിറായി ചത്തുപോകുന്ന
തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾ ഒരുമിച്ച് കൂടി നിങ്ങൾ ചൊല്ലിയത് പരിപൂർണമായി ഞങ്ങളിൽ നിന്ന് സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാരിലേക്ക് ചെയ്യുന്നത്, ഷെയർ ചെയ്യുന്നത്, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകുന്നത് അല്ലാഹുവേ, ഇതെല്ലാം ആഖിബത്ത് നന്നായിക്കൊണ്ട് മരിക്കുന്നതിന് കാരണമാക്കി തരണേ അല്ലാഹ്. ഈ മജ്‌ലിസ് അതിനൊരു കാരണമാക്കി തരണേ അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് സൂറത്തുൽ ഇഖ്ലാസ് ഒരു 10 തവണ ഇൻഷാ അല്ലാഹ് ചൊല്ലുക. സൂറത്തുൽ ഇഖ്ലാസ് നമുക്കറിയാം 3 പ്രാവശ്യം ചൊല്ലുക പരിശുദ്ധമായ ഖുർആൻ ഖത്മ ചെയ്തതിന് തുല്യമായ കാര്യമാണ്. അതുപോലെ തന്നെ ഒരു ദിവസം ഒരാൾ സൂറത്തുൽ ഇഖ്ലാസ് 10 പ്രാവശ്യം ഓതിയാൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ആ ഓതുന്ന വ്യക്തിക്ക് സ്വർഗ്ഗത്തിൽ ഒരു വീട് നിർമ്മിക്കുന്നുള്ളതാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമുക്ക് തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد
الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله ഞങ്ങളോടിയ പരിശുദ്ധമായ ഖുർആൻ സൂറത്തുൽ ഇഖ്ലാസ് റബ്ബേ എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളും അക്ഷരപ്പിഴവുകളും അദബുകേടുകളും എല്ലാം നീ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് റബ്ബേ നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹുവേ നിന്റെ സ്വർഗ്ഗത്തിലാവിയോട് ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും റബ്ബേ നീ നൽകണേ അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ഒരുമിച്ച് കൂടി ഞങ്ങളെ ചൊല്ലിയ സൂറത്തുൽ ഇഖ്ലാസ് പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണേ آمين برحمتك يا أرحم الراحمين إن شاء الله പ്രിയമുള്ള സഹോദര സഹോദരിമാരെ ദാരിയത്ത് സ്വലാത്തിന് 11 തവണ നമുക്ക് ചൊല്ലാം പ്രയാസങ്ങളും പ്രതിസന്ധികളും മറികടക്കാൻ ആഫത്ത് മുസീബത്തുകൾ ഏൽക്കാതിരിക്കാൻ ഭൂമിയിൽ നിന്ന് ഉയരുന്നതും ആകാശലോകങ്ങളിൽ നിന്ന് ഇറങ്ങി വരുന്നതുമായ എല്ലാവിധ ആഫത്തുകളും മുസീബത്തുകൾ ഇടങ്ങേറുകൾ പൈശാചികമായ ഷർറുകൾ കണ്ണേറുന്നവർ എല്ലാത്തിനെയും തടുക്കാൻ കഴിവുള്ള ഒന്നാണ് ദാരിയത്ത് സ്വലാത്ത് ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും 11 തവണ ചൊല്ലുക بسم الله الرحمن الرحيم اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقلى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقلى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقلى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقلى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقلى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقلى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقلى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما
اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. الله يجعل نادية الصلاة ربي ഞങ്ങളിൽ നിന്ന് റബ്ബേ നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ സ്വലാത്തും നാരിയുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് എല്ലാവിധ ആഫത്തുകളും സീബത്തുകൾ അടങ്ങാറുകൾ പൈശാചികമായ ശർറുകളും കണ്ണേറ് നാവേറെ സഹറിനെ തൊട്ടൊക്കെ നീ കാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ സ്വലാത്തും നാരിയുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാരുടെ മനസ്സിലുള്ള എന്തെല്ലാം ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളുണ്ടോ അതൊക്കെ നീ നിറവേറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹു എല്ലാവരുടെയും ജോലിയിലും സമയങ്ങളിലും ആരോഗ്യത്തിലും സമ്പത്തിലും സർവ്വ മേഖലകളിലും റബ്ബേ നീ ഖൈറ് ബറക്കത്ത് നീ ഏറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. എല്ലാവിധ ശർറുകളിൽ നിന്ന് നീ കാവൽ നൽകണേ അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് 11 തവണ സ്വലാത്ത് തബ്ബ് ഇൻഷാ അല്ലാഹ് ചൊല്ലാം. അതിനുശേഷം സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ ചൊല്ലി നമുക്ക് ദിവസം ചൊല്ലുന്ന സ്വലാത്തിലേക്ക് പ്രവേശിക്കാം. സ്വലാത്തിനൊക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഇരുലോക വിജയം നമുക്ക് എല്ലാവർക്കും നൽകുമാറാകട്ടെ. ഇഹപരമായ എല്ലാ ഉദ്ദേശങ്ങളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നിറവേറ്റി തരുമാറാകട്ടെ. സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് എല്ലാവിധ ശർറുകളിൽ നിന്ന് അപകട മരണങ്ങളിൽ നിന്ന് പെട്ടെന്നുള്ള മരണങ്ങൾ മാരകമായ രോഗങ്ങളെ തൊട്ടൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമുക്ക് എല്ലാവർക്കും കാവൽ നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وليائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وليائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وليائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وليائها وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وليائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وليائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وليائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وليائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وليائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وليائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وليائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وليائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وليائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها الأبصار وليائها وعلى آله وصحبه وسلم. الله സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ. സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ ഒരു 11 തവണ ഇൻഷാ അല്ലാഹ്. ഒരുപാട് മഹത്വമേറിയ ഒരുപാട് അങ്ങേറ്റം പ്രതിഫലമുള്ള ഒന്നാണ് സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ. ഇൻഷാ അല്ലാഹ് സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ ദിവസം പതിവാക്കുന്നവർക്ക് ഒരുപാട് മാറ്റങ്ങളുടെ ജീവിതത്തിൽ കിട്ടും ഇൻഷാ അല്ലാഹ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നാം ചൊല്ലുന്ന ഓരോ സ്വലാത്തുകളുടെയും ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ എല്ലാ കാര്യങ്ങളിലും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖൈർ ബർക്കത്ത് പ്രദാനം ചെയ്യുകട്ടെ. എല്ലാ പ്രയാസങ്ങളും ബുദ്ധിമുട്ടുകളും പ്രകൃതി ദുരന്തങ്ങൾ മറ്റുള്ള പ്രയാസങ്ങളിൽ നിന്നൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വലിയ കാവൽ നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد وعلى اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد وعلى اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم.
اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم قبولك صلاة الفاتحة بركة കൊണ്ട് നമ്മുടെ എല്ലാ മുറാദുകളും ഹാസിലാക്കി തരുമാറാകട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ പറഞ്ഞു തന്ന ചൊല്ലാൻ വേണ്ടി നമ്മോടൊക്കെ പറഞ്ഞിട്ടുള്ള ദിക്ർ, ഒരു ദിവസം മുഴുവൻ ദിക്ർ ചൊല്ലിയ പ്രതിഫലം കിട്ടുന്ന ഒരു മഹത്തായ ദിക്ർ ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 3 തവണ എല്ലാവരും ചൊല്ലിക്കോളും. സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി അദദ ഖൽഖിഹി വറിളാ നഫ്സിഹി وزنة عرشه ومداد كلماته. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. اللهم قبول ചെയ്യുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് സ്വലാത്ത് നമുക്ക് പിന്നെ ചെല്ലാം. ദുആ ചെയ്ത് നമുക്ക് ഇൻഷാ തൽക്കാലം ഈ മജ്ലിസ് കൂടെ അവസാനിപ്പിക്കാം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു ഖബൂൽ ചെയ്യട്ടെ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ ഹംദൻ യുവാഫി നിഅമഹു വയുകാഫി മസീദ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد حمدا يوافي نعمه ويكافي مزيدا. يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك. سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك فلك الحمد حتى ترضى. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم أوصل وبلغ مثل ثواب ما قرأناه من القرآن العظيم وما صليناه وما سلمناه وما حللناه. هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة مقبولة مرضية منا إلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم. اللهم وإلى حضرة أرواح آبائه وإخوانه من الأنبياء والمرسلين. اللهم وإلى حضرة أزواجه الطاهرات أمهات المؤمنين. اللهم وإلى حضرة أرواح صحاب البدريين والأحديين والخندقين والحنينين وسائر الصحابة والقرابة كلهم
منهم أجمعين اللهم وإلى حضرة سائر الأنبياء والأولياء والعلماء والشهداء والصديقين والصالحين اللهم ഞങ്ങൾ ചൊല്ലിയ അദ്കാറുകൾ ഖുർആനുകൾ എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് റബ്ബേ നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും അക്ഷരപ്പിഴവുകളും അദബുകേടുകളും ഒക്കെ നീ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇതിന്റെ എല്ലാ മുസ്ലിം സവാബ് മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് അമ്പിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ മഹാന്മാരായ ബദരീകളൊക്കെ ഹളറത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ പരിശുദ്ധമായ അവസാനത്തെ 21-ാമത്തെ നോമ്പുകളും നോറ്റുകൊണ്ട് പങ്കെടുക്കുന്ന സഹോദര സഹോദരിമാര് അല്ലാഹുവേ നീ ഏറ്റെടുക്കണം റഹ്മാനേ. ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ ഉപ്പമാര് ഉമ്മമാര് മാതാപിതാക്കൾ സഹോദര സഹോദരിമാര് കൂട്ടുകുടുംബങ്ങളിൽ നിന്ന് അങ്ങനെ തുടങ്ങി കൂട്ടുകാരികളിൽ നിന്നൊക്കെ മരണപ്പെട്ടു പോയവരുണ്ട്. അല്ലാഹുവോടൊപ്പം അവരിലേക്ക് റബ്ബേ ഇതിന്റെ എല്ലാം മുസ്ലിം സ്വഭാവം നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്. അവരെ നീ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെയൊക്കെ മരണം ഖൈറാകുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ചൊല്ലിച്ചുകൊണ്ട് ഹബീബായ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ട് സ്വർഗം കണ്ട് കൊണ്ടുവരിക്കുന്ന നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളൊക്കെ നീ കൊടുത്തണേ റബ്ബേ. പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളുടെയും എല്ലാ ഹലാലായ മുറാദും റബ്ബേ നീ നിറവേറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. എല്ലാവിധ ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും പ്രതിസന്ധികളും കിട്ടിക്കൊടുക്കുകള് തടസ്സങ്ങള് ഒക്കെ നീ നീക്കി റാഹത്തും സന്തോഷവും മനസ്സമാധാനം നൽകണേ അല്ലാഹ്. ടെൻഷനുകൾ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ റഹ്മാനെ. എല്ലാവിധ മുസീബത്തടങ്ങലുകളൊക്കെ തൊട്ട് നീ കാവൽ നൽകണേ അല്ലാഹ്. കണ്ണേറ് നാവേറ് സഹോദര പൈശാചികമായ ശോഭകളെ തൊട്ടൊക്കെ നീ കാവൽ നൽകണേ അല്ലാഹ്. എല്ലാവിധ പ്രകൃതി ദുരന്തങ്ങളെ തൊട്ടൊക്കെ നീ കാവൽ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ ഒരു തവണയെങ്കിലും ഞങ്ങൾക്ക് സ്വപ്നത്തിൽ കാണാൻ ഈ മജ്‌ലിസ് നീ കാരണമാക്കണേ അല്ലാഹ്. പരിശുദ്ധമായ ഈ മക്കത്തുൽ മുകറമയിൽ വന്ന് ഹജ്ജ് ചെയ്യാൻ ഉംറ ചെയ്യാൻ മദീന സിയാറത്ത് ചെയ്യാൻ ഹബീബായ തങ്ങളോട് സലാം പറയാൻ അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ സയ്യിദി യാ റസൂലല്ലാഹ് അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ സയ്യിദി യാ ഹബീബല്ലാഹ്. സലാം പറയാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഒരുപാട് പ്രതീക്ഷകളോട് രോഗങ്ങളെ ശിഫയാകാൻ പ്രയാസങ്ങളൊക്കെ മാറിക്കിട്ടാൻ വേണ്ടി പങ്കെടുക്കുന്ന സഹോദരൻ സഹോദരിമാരുണ്ട്. അല്ലാഹുവോടൊക്കെ മുറാദ് നീ നിറവേറ്റി കൊടുക്കണേ റബ്ബേ. ഈ മജ്‌ലിസുമായി ബന്ധപ്പെട്ട് ഹബീബായ തങ്ങളുടെ പേരിൽ ചൊല്ലുന്ന സ്വലാത്ത് ഇഷ്ടപ്പെട്ടുകൊണ്ട് ഹബീബായ തങ്ങളെ ഇഷ്ടം കൊണ്ടുവന്ന മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ അല്ലാഹുവേ മജ്‌ലിസുമായി ബന്ധപ്പെട്ട് ഓരോ ചെയ്യുന്ന പ്രവർത്തനങ്ങളിലേക്ക് ചെയ്യുന്നതും ഷെയർ ചെയ്യുന്നതും ഉത്സാഹനങ്ങൾ നൽകുന്നതും എല്ലാം റബ്ബേ നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനെ. അതിന്റെ എല്ലാം പ്രതിഫലങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയുടെ ഖബറിൽ നൽകണേ അല്ലാഹ്. അവരുടെ ഞങ്ങളൊക്കെ ജോലിയിലും ഇൽമിലും കുടുംബ ജീവിതത്തിലും സമയങ്ങളിലും ദാമ്പത്യ ജീവിതത്തിലും സർവ മേഖലകളിലും നീ ഖൈറ് ബറക്കത്ത് നീ ഏറ്റിത്തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഖൈറും ബറക്കത്തും നീ ഏറ്റിത്തരണേ അല്ലാഹ്. പെട്ടെന്നുള്ള മരണങ്ങൾ അപകട മരണങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാഹ്. കാഫിറായി ചത്തുപോകുന്നതിനെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. മരണം ഖൈറാകുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ആ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന എന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളൊക്കെ നീ കൊടുത്തണേ റഹ്മാനെ. اللهم إلى حضرة سائر أولياء تعالى من مشارق الأرض إلى مغاربها من إنسهم وجنهم وصغيرهم وكبيرهم وذكورهم وإناثهم يا أرحم الراحمين. اللهم زد لهم فضلا اللهم زد لهم فضلا على فضلهم وشرفا على شرفهم وكرامة على كراماتهم لديك. اللهم اغفر علينا من فضولاتهم وأسرارهم وأنوارهم وبركاتهم وعلومهم في الدارين. اللهم أمدنا بمددهم
اللهم أمدنا بمددهم واحسنا بحمايتهم وأنصرنا بنصرتهم يا خير الناصرين. اللهم بحقوق هؤلاء شرفاء وكرماء المذكورين اللهم يسر عسيرنا وسهل أمورنا واشف مرضانا واقض حوائجنا وأد ديوننا يا رب العالمين. اللهم اجعل توفيق رفيقنا وصراط المستقيم طريقنا وأوصلنا إلى خير مقاصدنا وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. اللهم إنك عفو تحب العفو فاعف عني. اللهم إنك عفو تحب العفو فاعف عني. اللهم إنك عفو تحب العفو فاعف عني. اللهم ألتقني من النار وأدخل الجنة يا رب العالمين. اللهم ألتقني من النار وأدخل الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وادخل الجنة يا رب العالمين. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. اللهم إنك عفو تحب العفو فاعف عني. اللهم إنك عفو تحب العفو فاعف عني. اللهم إنك عفو تحب العفو فاعف عني. اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. اللهم إنك عفو تحب العفو فاعف عني. اللهم إنك عفو تحب العفو فاعف عني. اللهم إنك عفو تحب العفو فاعف عني. اللهم اعتقني من النار وادخل الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وادخل الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وادخلني الجنة يا رب العالمين. اللهم സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. മറ്റു നോമ്പുകളും മറ്റു സൽക്രമങ്ങളും എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് പരിപൂർണമായി സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, കഴിഞ്ഞ കാലങ്ങളിലൊക്കെ നോറ്റ നോമ്പുകളൊക്കെ നീ കബൂലാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ അവസാനത്തെ റമളാനാക്കല്ലേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും വേണ്ടി നൽകണം റഹ്മാനെ. പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദരിമാർ, ഇതിനു വേണ്ടി സഹകരിച്ചവർ, ലൈക്ക് ചെയ്തവർ, ഷെയർ ചെയ്തവർ, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയത് എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല സ്വാലിഹായ വലിയൊരു അമലായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അതിൻ്റെയൊക്കെ പ്രതിഫലം നിങ്ങളിൽ നിന്ന് ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ എല്ലാവരും
അവരുടെ ഖബറിൽ അതിൻ്റെ എല്ലാ പ്രതിഫലം നൽകുമാറാകട്ടെ, ഖബർ സന്തോഷത്തിലാക്കട്ടെ. ഇട്ടാകുന്ന ഖബറിൽ നിന്ന് നൽകിയ ഓരോ പ്രവർത്തനങ്ങളുടെയും മുസ്ലിം സവാബ് ആ ഖബറിൽ വെളിച്ചം നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. സുബ്ഹാനകല്ലാഹുമ്മ വബിഹംദിക അശ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വ അതൂബു ഇലൈക്. ഉസീകും ബിദുആ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ഇൻഷാ അല്ലാഹ് ഉച്ചക്ക് മക്ക സമയം എണീറ്റ് നിസ്കാരം കഴിഞ്ഞുണ്ടാവും ഇൻഷാ അല്ലാഹ്.